أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والمقام الثاني أن حقيقة الإيمان لا تزيد ولا تنقص كما مر. ئىككىنچى ماقام. جەزمەن ئىماننىڭ ھەقىقىتى مانا زىيادە بولمايدۇ ۋە ناقىس بولمايدۇ دەيدۇ. ئىككىنچى ماقام يەنە مۇشۇ دەيدۇ. بىز ئەمدى يۇقىرىقىدا ئەمەللەرنىڭكى ئۆزى، يەنى ئىمان دېگەن نېمە؟ ئۇنىڭكى لۇغەت مەنىسى ۋە شەرئىي مەنىسى نېمە؟ بۇ توغرۇلۇق مانا ئۆلىمالىرىمىزنىڭكى كۆز قاراشلىرى قانداق؟ ئۇنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ ئۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ئىماننىڭكى زاتى ھەقىقىتى نېمە؟ ماھىيىتى نېمە؟ ئۇ ئىمان دېگەن ئەھلى سۈننە ۋەل جامائە نېمىنى ئىمان دەيدۇ؟ بۇنىڭ ئوتتۇرىسىدا يەنە مۇشۇ توختالدۇق. توختىلىپ، ئەنە ئىمان دېگەن پەقەت شۇ ئادەمنىڭكى قەلبىدىكى ئاساس نەرسە شۇ، شۇ ئىماننىڭ ماھىيىتى دېدۇق. بۇنىڭدا كۆز قاراش بولغان بولدى. ئەمدى ئەڭ جىق تالاش تارتىش قىلىۋاتقان مۇشۇ ئۆلىمالىرىمىز ئىچىدە كۈنىمىزگە كەلگۈچە بار. مۇشۇ ئەمەللەرنىڭ ئۆزى ئىماننىڭ ئىچىدە كىرەمدۇ، كىرمەمدۇ؟ بۇ بەك تالاش تارتىش بولغان مەسىلە. ئەسلىدە تالاش تارتىش بولۇشنىڭكى ئۆزى بۇ ئىماننىڭكى ھەقىقىي ماھىيىتى ۋە قۇرئان ۋە ھەدىسنىڭكى نېمىسىگە، چۈشەنچىسىگە قاراپ شۇ دېيىلىۋاتقان گەپ. بەزىلەرلىرى بەزى ئايەت تۇتۇۋېلىپ يا بەزى ھەدىس تۇتۇۋېلىپ يەنە بىر نەرسىگە نېمە قىلالماي، ھە، مۇشۇنداق بىر قىلغان، يەنىكى بولمايدۇ دېگەن شۇ مەزمۇن ئوخشاش بولسىمۇ، ھەممىمىزنىڭكى مەنىسىنىڭكى ئۆزى. بۇنى ئىپادىلەش جەھەتتە ئۇ دېيىلىۋاتقان گەپنىڭ ئۆزى ئاشۇنداق بىر ئېزىك پەس چىقىپ قالغان بولۇشى مۇمكىن. بولمىسا ھەممىسى شۇ ئوخشاش. ئاندىن كېيىن تۈنۈگۈنكى دەرسىمىزدە ئەمەللەرنىڭكى ئۆزى، ئەمەللەرنىڭ ئۆزى، ئۇ ئەمەل زىيادە بولىدۇ. نېمە بولىدۇ؟ ئەمەل زىيادە بولىدۇ. ئىماننىڭ ئۆزى زىيادە بولۇش، ناقىس بولۇش دېگەن گەپ بولمايدۇ. ئىمان دېگەن زىيادە بولغان گەپ ئاۋۇپ كەتتى دېگەن گەپ. ناقىس بولغان كېمىيىپ كەتتى. ئىمان ئاۋۇپ كېتىدىغان، كېمىيىپ كېتىدىغان نەرسە شۇ ئەمەس، دەپ، ما يەردە ئىمام نەسەفى رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭكى مەتنۇ نەسەفى دېگەن كىتابنىڭ ئۆزىدە مۇشۇنداق دېدى. دېگەندىن كېيىن بۇنى ئاندىن كېيىن تەپتازانى رەھمەتۇللا ئەلەيھ بۇنى شەرھلەپ، مەن مۇشۇ يەردە ئىككى خىل نېمە بار، سۆز بار دېدى. ئىككى خىل سۆزنىڭكى بىرسىنىڭكى ئۆزى يۇقىرىدا دەپچۇ ئۆتۈلدى. بۇ يەردە نېمە قىلدى ئۇنى؟ ئۇنى يۇقىرىدا دەپچۇ ئۆتتى ئەمدى. يەنى بۇ يەردە ئەمەل كىرەمدۇ، كىرمەمدۇ دېگەن گەپنىڭ ئۆزىدە. بۇنىڭ ئىچىدە ئۇنىڭكى بىر تەرىپى، ئۇ بىر تەرەپ بولغان گەپنىڭ ئۆزى ئەمەل ئىماننىڭ ئىچىگە كىرمەيدۇ. نېمە قىلمايدۇ؟ ئىمان ئىچىگە كىرمەيدۇ. ئىماندىن سىرت بولغان بىر نەرسە. يەنى ئىماننىڭكى نېمىسى ئۇ؟ ئىمان دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ئانداق دەپ قويىدىغان، ئاغزىنىڭ ئۆزىدە مۇنداق قىلىپ قويغان نەرسە ئەمەس. ئۇ رەسمىي ئىمان قەلبىدە بولغان بولسا، بۇ ئىمانمۇ قانداقكى بىر ئادەمنىڭكى مانا ۋۇجۇدىغا باشقا سىرتتا بىر نەرسە كىرگەن بولسا، رەسمىي ئۇ تەسىر قىلغاندەك، ئۇنىڭكى ھەم تەسىر قىلىدۇ، ھەم ئۇنىڭكى مۇقتەزالىرى، ئۇنىڭ سەۋەب ئالاقىدار نەرسە كىرىۋېرىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئىمان دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئادەمنىڭ قەلبىگە رەسمىي كىرىپ ئورۇن ئالغان ۋاقتىدا بۇ مەۋجۇت بىر نەرسە. مەۋجۇت بىر نەرسە بولغاندا روھىي دۇنياسىغا كىرگەندىن كېيىن جەزمەن بۇنىڭكى ئۆزىگە تۇشلۇق ئۇنىڭكى تەلىپى بولىدۇ. ئۇنىڭ ھوقۇقى بولىدۇ، ئۇنىڭكى مانا ئەتراپىدىكى ھەر خىل نېمىلەر بولىدۇ، ۋۇجۇدقا ئەچىقىدىغان بىر نەرسە كېرەك بولىدۇ، ئۇنىڭ ئەپزىلى بولىدۇ، مۇنداق بولىدۇ. مانا بۇ ئېتىبارەن ئىمان شۇ. ئىمان دېگەن نېمە؟ ئاشۇ بولىدۇ. ئەسلى ئىماننىڭكى نېمىسى ئاشۇنداق بولىدۇ. بولغاندىن كېيىن ھەم ئىمان مەسىلىسىنىڭ ئۆزىدە ئاللا تائالا مانا شەرىئەت تەرەپتىن بولغان بىر ئىمان بار. يەنى ئۇ دۇنيا، بۇ دۇنيادىكى بولغان ئىمان. ئۇنداق بولغاندىكىن بۇ توغرۇلۇق قۇرئان ۋە ھەدىستە بۇ توغرۇلۇق گەپچۇ بار. يەنى ئىمان دېگەن مۇنداق بولىدۇ، ئىمان دېگەن مانا شۇ ناماز ئوقۇش دېگەن ئىمان دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇ دۇنيانىڭ ئۆزىدە دوزاخقا كىرمەي، جەننەتكە ئۇتتۇ ئاشۇنداق كىرىشنىڭ ئۆزىنىڭكى بىر تەرىپى نېمە؟ مۇشۇ دۇنيادا ئەمر پەرماننىڭ ھەممىنى يۈزدە يۈز قىلىپ، ئىمكان بولغان قەدەر ھارام ئىشتىن يېنىپ مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ ئادەم ئۆزى ما دۇنيادا شۇنداق، يەنى بۇ ھەقىقىي مۆمىن، ئۆلگەندىن كېيىن جەننەتكە كىرىدۇ، نىجاتقا ئاپىرىدىغان ئىمان بولىدۇ. ئەمدى يەنە بەزى ئەھكاملار بار. ئۇ ئەھكاملار ئۆزىدە ما دۇنيانىڭ ئۆزى ھايات دۇنيا بولغاندىن كېيىن زاھىرغا قاراپ، ئۇ ھۆكۈم قىلغاندىن كېيىن زاھىرغا قاراپ، شۇ قۇرئان ھەدىستە زاھىرغا نېمىسىگە قاراپ، بۇنى ئىمان دەپ، ئىمان مۇقتەزاسى دەپ، ئۇنىڭغا قارىتا ئۇ گەپنى شۇ دەيدۇ. نېمە قىلدى دەيدۇ. ھەم شۇنىڭدەك ئىماننىڭكى ئۆزى، مانا بۇ دۇنيادا ئىمان ئېيتقىلى بولمايدۇ. ئۇ، مەسىلەن، ما دۇنيانىڭ ئۆزىدە بۇ ئادەم ئىمان ئېيتسىمۇ، لېكىن ئەمەلىيەتتە يوق. ياكى ئەمەلىيەتتە بولسا ئىمان يوق، مۇناپىق. مانا مۇشۇنداق، شۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن مۇشۇنداق ھەر تەرەپتىكى ئايەتچۇ، ھەدىسلەرچۇ بار. ھە، بۇنى توغرا بىر شەكىلدە چۈشىنىپ قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىنشائاللا توغرا بىر شەكىلدە بولىدۇ. ئىماننىڭكى مانا بۇ ماھىيىتىنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ ئىماننىڭكى ماھىيىتىنىڭ ئۆزى ئەمەلنىڭكى ئۆزىگە كىرمەيدىكەن. شۇنىڭدەك، ئىقرارنىڭ ئۆزىمۇ دەيدۇ، بۇ ئادەم كۆز قارىشى شەرت. چۈنكى ئىمان دېگەن ئېتىقاد بۇ قەلبنىڭ ئىشى ئۇ. بۇنىڭ بىر قانچە نېمە كەلتۈردى؟ دەلىلچۇ كەلتۈردى. ھازىر ئەمدى شۇ ئىماننىڭكى مانا، ئۇ نېمە، ئۇ ھېلىقى ئەمەلنىڭ ئۆزى كىرمەيدۇ. ئىمان زىيادە بولمايدۇ، ناقىس بولمايدۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئىككى خىل بىر گەپ بار. ئۇنىڭكى بىرسى ئەمەل ئىماننىڭ ئىچىگە كىرمەيدۇ. يەنى ئەمەل ئىماننىڭ ئىچىگە كىرمەيدۇ دېگەن گەپ، شۇ ناماز ئوقۇغان، زاكات بەرگەن، زاكات بېرىش، ھەج قىلىش، ۋاپا، سادىق بولۇش، راستچىل بولۇش، ھىجابلىنىش دېگەندەك، مۇشۇنداق ئۆرە جايىنى يېپىش دېگەنلەر ھەممىسى نېمە؟ ئەمەل. شۇنىڭكى ئۆزى ئىماننىڭ ئىچىگە كىرمەيدۇ. يەنى ئۇ ئىشنى قىلىپ قالسا بىر ئادەم ئىمانى يوق بولمايدۇ، يەنى دىنسىز بولمايدۇ دېگەن گەپ. ئەگەر ئۇ ئىماننىڭ ئىچىگە كىرىدۇ بىر پارچە دېسەك، ئۇ چاغدا بۇ ئەمر پەرمان، نەھى مۇنكەر، يەنى مۇنكەر، ھارام ئىشنىڭ ھەممىسى ئاشۇنىڭ ئىچىگە كىرىدۇ. ئەگەر ئۇ بىر پارچە دېگەن ۋاقتىدا ئۇ ناماز ئوقۇ دېدى، ئۇنى ئوقۇمىدى، يوق بولدى. ما ھارام نەرسە قىلما دېدى، قىلدى. قىلغاندىن كېيىن ئۇ چاغدا نېمە بولدى؟ ئاندىن كېيىن ئىماننىڭ بىر پارچىسى بولغان ۋۇجۇدقا چىققان. ئۇ نەرسە بولغان ئىمان يوق دېگەن گەپ بولدى. ئىمان يوق دېگەندىكى بۇ ئېتىبار بىلەن چېكىدىن ئېشىپ كەتكەن نېمە قىلىپ، گۇناھ كەبىرە، ھەتتاكى سەغىرە قالدىمۇ، مەسىلەن، ئاشۇ خاۋارىجدەك ئىمانى يوق دەپ تۇرۇۋېلىپ، پارچىسى دەپ، ئاندىن كېيىن بۇنى مۇرتەت دەپ، ئۇنى ئاندىن كېيىن كاپىر دەپ، ئۆز ئىچىدە ئاندىن ئۇرۇش باشلاپ شۇ ئىشنى قىلدى. بۇ مۇشۇ تەرەپتە قارىتىلغان نېمە ئۇ گەپ. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن، ما يۇقىرىقى گەپكە ئاساسەن ئىماننىڭكى ئىچىگە ئەمەلچۇ كىرمەيدۇ. نېمە كىرمەيدۇ؟ ئىمانچۇ كىرمەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىككىنچى گەپ. بۇ ئەمەل توغرىلىق بولغان ئىككىنچى گەپ. ئىماننىڭكى ھەقىقىتى كۆپەيمەيدۇ، ئازايمايدۇ. زادە يەزىدۇ دېگەن گەپ. زادە يەزىدۇ دېگەن گەپ زىيادە بولدى دېمەيدۇ، كۆپ، ئاۋاز سان چىقىپ كەتتى دېگەن گەپ. ھەم نېمە، ناقىس بولۇپ كەتتى دېگەن گەپ. ئەمدى يۇقىرى دەپ ئۆتتۇق، ئىمان دېگەن نېمە؟ قەلبتە بولغان بىر ئىشەنچ بولۇپ، رەسمىي ئىچىگە ئورۇن ئالغان، بىر ئىچىگە ئورۇن رەسمىي تەسىر قىلغان دېگەن گەپ. قىلغاندىن كېيىن بۇنىڭكى ئۆزىنىڭكى مانا ئاۋۇپ كېتىدىغان، ئۇنى كەملەپ كېتىدىغان بىر ئىش شۇ يوق. بۇ پىكرى، بۇ چۈشەنچە جەھەتتە بولغاندىن كېيىن، ئەينەن بۇ مەنىۋى نەرسە بولغاندىن كېيىن بۇ بىرچۇ بولىدۇ. بۇنداقچۇ بولىدۇ. قانداق يۇقىرىدا ئۆتۈپ كەتتى، شۇنى جەزمەن ئىمان دېگەن قەلبىگە ئاساس بولغان بىر تەستىق بولۇپ، ئۇ رەسمىي جەزم. رەسمىي شۇ ئاللا بار دەيدىغان ئىمان ئالاقىسى جەزمەن ئىشىنىپ، جەزمەن شەك شۇ يوق. ئۇنىڭغا ئەمەلىيەتتە رەسمىي ئۆز ئىختىيارى ئىچىدە قوپۇلۇپ، رازى بولۇپ، مۇشۇ قىلغان نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمە دېدۇق؟ مانا ئالدىنقى دەرسىمىزدە ئىماننىڭ ماھىيىتى، ھەقىقىتى، يەنى تەستىق مانا مۇشۇ. ئىمان دېدۇق. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىمان زىيادە بولىدۇ، ناقىس بولىدۇ دېگەن گەپ شۇ بولىدۇ. ئۇ ئۇنچە بولمايدۇ دەيدۇ. ئۇ مەنىۋى نەرسە. ئەمدى دەيدۇ ئىمام تەپتازانى، مانا بۇ ئىش، يەنى زىيادە بولدى، مانا، ناقىس بولدى دېگەن گەپنىڭ ئۆزىنى، بۇ ئىماننىڭكى ئاشۇ خىل مەنى قەلبىي تەستىق بولغان ئاشۇ ئىماننىڭ ئۆزىدە بۇنى تەسەۋۋۇر قىلغىلى بولمايدۇ. نېمە قىلغىلى بولمايدۇ؟ تەسەۋۋۇر قىلغىلى بولمايدۇ. ھەتتاكى جەزمەن بىر ئادەمكى ھاسىل قىلغان بولسا، ئۇ تەستىقنىڭكى ھەقىقىتىنى ھاسىل قىپتۇ، ئۆزىدە رەسمىي ئىشىنىپ، ھە، ئىسلام دىنى راست جۇمۇڭلار دەپتۇ. ئۇ چاغدا بۇ ئادەم باراۋەردۇر، كەلتۈرسۇن تائەتنى ياكى مەسىيەتنى، نېمە قىلسۇن، كەلتۈرسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەستىق ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىچۇ بار. ئۇنىڭدا ھېچقانداق ئەسلى ئۆزگىرىش يوق. نېمە يوق؟ ئۆزگىرىش يوق. ئەمدى مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئېتىقاد قىلىمىز. بۇنداق دېگەنلىك ئەمەل قىلمىسىڭىز بولدى دېگەنلىك ئەمەس. ئەمەل قىلدى دېگەنلىك بولغۇچى ئەمەس. ئەمدى ئۇنداق بولسا سىز مۇشۇنداق دەيسىز، ماقۇل. قۇرئان، ھەدىستە ئىمان زىيادە بولىدۇ ۋە كۆپىيىپ بولىدۇ، ناقىس بولۇپ قالىدۇ دېگەن بىر ئايەت، ھەدىسلەر بار. ئۇنىڭ نېمە دەيسىز ئۇنداق بولسا دېسە، ئىماننىڭكى زىيادە بولۇشىنى ئۇقتۇرىدىغان ئايەتلەر مەھمۇلدۇر، ئانداق بىر نېمە زىكىر قىلدى ئۇنى ئىمام ئەزەم. ئىمام ئەزەم ئۆزىنىڭكى فىقھى ئەكبەر دېگەن بىر كىتابى بار. يەنى ئېتىقاد توغرۇلۇق يازغان. شۇ كىتابىنىڭكى ئۆزىدە ئىمان زىيادە بولىدۇ دېگەن مەزمۇننىڭ ئۈستىدە بىر گەپ قىلغان. ئۇ گەپ نېمە؟ مانا ئۇ گەپ دېسە مۇنداق. جەزمەن بۇ ساھابىلەر بىرتى ئىمان كەلتۈردى، پىل جۈملە. يەنى قانداق قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىنىڭ ئۆزىدە سەلەپلەر ئۆتكەن نېمىلەر ئومۇميۈزلۈك، يەنى بىر-بىرلەپ ئەمەس، يەنى ئىمان ئېيتتىڭمۇ؟ ھە، ئىمان ئېيتتىملا دەپلا مۇشۇنداقچۇ دەپ قويدى. ئاندىن كېيىن بىر پەرزدىن كېيىن يەنە بىر پەرز كەلدى. يەنى قانداق ئاسماندىن چۈشتى، يا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيتتى. يېڭىدىن ئۆگىتىۋاتقان بولغاندىن كېيىن. پەس بولۇپتىلا، ئۇلار ئىمان ئېيتتى. ھەر بىر پەرزگە خاس بولغان پەرزگە بىردىنچۇ ئىمان ئېيتتى. چۈنكى ئەمەلنىڭ ئۆزى ئەمدى قۇرئان ۋەھىي چۈشكەندىن كېيىن ئۇ چاغدا بىر ئىشنى قىلىپ، ئۇنىڭ يېنىغا چۈشۈپ، مۇشۇنداق چوڭ، ئۇنى ئىش قىلدى. قىلغاندىن كېيىن ئۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئىمان زىيادە بولىدۇ دېگىنى، شۇ يەرگە قارىتىلغان گەپ دەيدۇ. شۇ ۋاقىتتا دېيىلگەن گەپ. بۇ گەپنىڭ ئەسلى شۇ، ھاسىلى. جەزمەن بىر تېز زىيادە بولدى، مانا شۇ ئىمان، مانا شۇ يەرلىك زىيادە بولغان ئاش نەرسە كېرەكلىككە ئۆزى ئىمان ئېيتىشلا ئىمان زىيادە بولدى. مەسىلەن، باشتا نېمە؟ ناماز، ئۇنىڭدىن كېيىن، زاكات، ئۇنىڭدىن كېيىن روزا، ھەج، جىھاد ۋە ھاكازا دېسەك، مانا ھەر بىرسى بىردىن بىر. بىردىن بىر نېمە بولدى، ئاندىن كېيىن بۇنىڭ ئىمان كەلتۈرگەن، بۇنى قاراپ، ھە، ئىمان زىيادە بوپتۇ، جىق بوپتۇ، دەيدىغان بۇنداق كۆز قارىشى، ئۇ يەردە دېيىلگەن گەپ دەيدۇ. بۇنى تەسەۋۋۇر قىلغىلى بولمايدۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەسرىنىڭكى باشقىسىدا. پەيغەمبەر ئەلەيھىسسالام ياشىغان ئاشۇ دەۋرنىڭكى باشقا دەۋرنىڭ ئۆزىدە بۇ ئاشتاق بولىدۇ دېگىلى بولمايدۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇ دەۋرنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كامىل، مۇكەممەل چۈشكەن قۇرئانى كەرىم ھەممىسى تولۇق بېرىپ بولغۇلۇق. زىيادە بولىدىغان گەپچۇ ئۇ يەردە يوق دەيدۇ. دېسە، ئىمام تەپتازان دەيدۇ، ئىمام ئەزەم مۇشۇ گېپىدە نەزەر بار دەيدۇ. دېگەن توغرا ئەمەس ئۇ دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى پەرزلەرنىڭكى ئومۇمىي تەپسىلىي بىر-بىرسىنى ھەممىنى ئوقۇپ باشلاپ مۇتتەلى بىلىش پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەسرىنىڭ غەيرىدىمۇ مۇمكىن. نېمە ئۇ؟ مۇمكىن دەيدۇ. مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەسرىنىڭكى غەيرىدىمۇ، ئىسلام دىنىمىز پەرز قىلغان ھەر بىر تەپسىل، بىر ئايرىم-ئايرىم مۇشتاق قىلىشى ئۇمۇ نېمە؟ مۇمكىن. نېمە ئۇ مۇمكىن؟ ھازىر مانا ھەر بىر ئىمان ئېيتسا دەيدىغان گەپ بۇ دەيدۇ. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا خاسىيەتسىز بولمايدۇ. ئاندىن كېيىن ئىمان ئىجمالىي بىلىنگەن نەرسىدە ۋاجىپ. يەنى ئىمان دېگەن گەپ، يەنى قۇرئان ھەدىستە مۇجمەل، يەنى ئومۇميۈزلۈك، يا تەپسىلىي ئەمەس، ئومۇميۈزلۈك، يەنى ئابستراكت بىر شەكىلدە دېگەن بولسا، شۇنىڭكى ئۆزىگە مۇشۇنداق ئىمان ئېيتىڭلار دېگەن بولسا، ئۇ چاغدا مۇشۇنداق ئىمان ئېيتىش ۋاجىپ بولىدۇ. ئەمدى تەپسىلىي بايان قىپتۇ. مىسال، قۇرئانى كەرىمدە ھەدىستە بار. ئىمان ئېيتىشكە نېمە؟ ئامەنتۇ بىللاھى ۋە مالائىكەتىھى ۋە كۇتۇبىھى ۋە رۇسۇلىھى ۋەل يەۋمىل ئاخىر ۋەل قەدىر دەپ. ئۇنىڭدىن باشقا ئامەنتۇ بىللاھى دېگەن ئاللاغا ئىمان كەلتۈردۈم دېگەن يەنە ئاللادا نېمىدۇر؟ قاھار دەپ 99 سۈپەتلىرى بار. مانا ئۇ مەۋجۇتتۇر، مەۋجۇت، ھەممە نېمىنى قىلدى دېگەن سۈپەتلىرى بار، قىلىقلىرى بار. مانا مۇشۇنىڭ ھەممىسىگە ئاشۇنداق دېدى، ئاشۇ ۋاقىتتا شۇنىڭ ۋاجىپ. شۇنىڭ نېمە ۋاجىپ؟ شۇنىڭدەك ئۇ، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، پەيغەمبەر ئەۋەتتۇق، كىتاب دېدى، ھەممىسىنىڭ ئۆزىگە كىتاب دېسەك بولىدىغان گەپ. ئۇنى ئەمدى ھەر بىر تەپسىل دېگەندىكىن ئىنجىل، تەۋرات، زەبۇر دېگەندىن كېيىن ئۇنى قۇرئانى كەرىمدىكى ھەر بىرسىگە دېيىشنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ يەر تەپسىلىي ئىمان ئېيتىش ۋاجىپچۇ بولىدۇ. مۇنداق بىر گەپ دەيمەن. ئەمدى تەپسىلىي ئىمان بۇ زىيادە بولىدۇ. ئۇ زىيادىراقتۇر، بەلكى كامىلراقتۇر دېگەن گەپتە ھېچقانداق بىر ئادەمنىڭكى بۇ ئىشنىڭ ئۆزىدە مەخپىي قالغىنى يوق دەيدۇ. ھەممە ئادەم زادى توغرا، تەپسىلىي ئىمان دېگەن زىيادە بولىدۇ، كۆپ بولىدۇ، ناھايىتى كۈچلۈك بولىدۇ، مۇكەممەل بولىدۇ، ھەممە ئادەم بىلىدۇ دەيدۇ. ئەمدى ئانا بىر زىكىر قىلدى، جەزمەن ئىجمالىي ئىمان چۈشۈپ كەتمەيدۇ، ئۆزىنىڭ دەرىجىسى نېمە قىلىپ كەتمەيدۇ، چۈشۈپ كەتمەيدۇ. يەنى، تەپسىلىي ئىماننىڭ زىيادە بولىدۇ، ئەمما ئۇنىڭكى، مەسىلەن، ئىجمالىي ئىماننىڭ ئۆزى، ئۆزىگە چۈشۈپ بىر دەرىجىسى بار. ئۇ ئۆزىنىڭكى دەرىجىسى نېمە قىلىپ چۈشۈپ كەتمەيدۇ. ئۇ نېمە قىلىپ چۈشۈپ كەتمەيدۇ، شۇنداق دەيدۇ. گەپ شۇ ئەمەستۇر، ئۇ نېمىدۇر ئۇ؟ ئىماننىڭكى ئەسلىسى مۇتتەسىل. يەنى تەپسىلىي ئىمان دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ ئىجمالىي ئىمان دېگەن گەپنىڭ ئۆزى ئىماننىڭكى ئەسلى يىلتىزى ماھىيىتى بولغان شۇ يەرگە ئىمان ئېيتىقلىق. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە؟ ئوخشاش دەيدۇ. ئەمدى بۇ، ئۇ ھېلىقى ئايەتتىن بار، زىيادە قىلدى ئىمان، ئايەت دەپ. ئەمدى ھەدىستىمۇ بار. ئۇنداق بولغاندىكىن زىيادەتلىك نەقسىنىڭ مەنىسى نېمە دەپتۇ. دېسە، مايا دېيىلىپتۇ جەزمەن، مانا دىنىمىز مۇستەھكەم تۇرۇش، شۇنىڭدەك ئۇنى داۋاملاشتۇرۇشنىڭ ئۆزى، ئىماننىڭ ئۆزى داۋاملىق تۇرۇپتۇ، مۇستەھكەم تۇرۇپتۇ، تۇرغاننىڭ ئۆزى. بۇ نېمە ئۇ؟ ھەر سائەتتە ئىماننى نېمە قىلغان بولىدۇ؟ زىيادە قىلغان بولىدۇ. دەپ مۇنداقمۇ دېيىلىپتۇ. يەنى مۇستەھكەم تۇرغانلىقى ئۈچۈن، تۇرۇپ داۋاملاشقان ئۆزى بۇ زىيادە دېگەن گەپ بۇ، دەپ دېيىلىپتۇ. بۇ گەپنىڭ ھاسىلى شۇ، خۇلاسىسى. جەزمەن ئىمان زاماننىڭكى زىيادە بولۇشى زىيادە بولىدۇ. نېمە جەھەتتىكى ئۇ نېمە؟ ئەرەس. ئىمان دېگەن نېمە؟ پەرزتى. ئەرز بولغاندىكى بۇ ئېتىبار زامان ئۆتۈش بىلەن تېخى ئىمان ھەر قانداق مۇشەققەت، ھەر قانداق بالايىئاپەت ئاشۇنداق كەلسىمۇ، ئۆزىنىڭكى ئاشۇ ئىبادەت ھەممە نەرسە تولۇق بىر جايدا پەرز ھەممىنى قىلىپ قالغاندىن كېيىن، مانا بۇ ئېتىباردىن شۇنىڭ بىلەن ئىمان نېمە بولغان گەپ بۇ يەردە؟ زىيادىچۇ بولغان گەپ. ئەرزدۇركى باقىي قالمايدۇ، پەقەت مىساللارنىڭ ئۇ يېڭىلىشى بىلەن نېمە بولىدۇ؟ ئۇ باقىي قالىدۇ دەپتۇ. لېكىن بۇ ئادەم بۇ گەپنى مېنىڭ بىر ئويلىنىپ بېقىش بار. توغرىمۇ يا خاتامۇ؟ نېمىشقا؟ چۈنكى مىسىلنىڭكى ھاسىل بولۇشى بىر شەيئى يوقىغاندىن كېيىن ئۇ زىيادەتتىن بولمايدۇ، بىر شەيدە. يەنى نېمە دېگەن گەپ دەيدۇ بۇ ئادەم؟ يەنى ئۇ زامان ئۆتۈشى بىلەن ئۇنىڭكى ئوخشىشى كېلىۋەرگەن شۇ زىيادە بولۇپ قالدى دەيدۇ. ئىمام تەپتازان دەيدۇ، ياق، ئۇنداق بولسا ئۇ زىيادە بولغانلىق بولمايدۇ. قانداق قىلىپ بىر نەرسە ئوخشىشى بولسا، ئۇ نەرسە زىيادە بولدى دېگىلى بولىدۇ، ئايرىم ئۇ نەرسە باشقا، دەپ شۇنداق دەيدۇ. قانداقكىن جىسىمنىڭكى قارا بولۇشى ئىدى، مەسىلەن. جىسىمنىڭ ئۆزى قارا بوپتۇ، قاپقارا. بۇ زاماننىڭ ئۆتۈشى بىلەن ئاشۇنداق قىلىپ ئۇنى نېمە قىپتۇ دە؟ ئۇ شۇپپەتىم تۇرۇپتۇ. شۇپپەتىم تۇرسا نېمە بولدى ئەنە؟ قارىلىقتا مۇستەھكەم تۇردى دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە ئۇ زامان ئۆتۈشى بىلەن ئۇ قارا تېخىمۇ قاپقارا بولۇپ كەتمەيدۇ ئەنە. بۇ دەيدۇ. ۋە دېيىلىپتۇ، ئىماننىڭكى زىيادە بولۇشى دېگەن گەپ ئىماننىڭكى مېۋىسىنىڭكى زىيادە بولۇشىدۇر. مېۋىسى، يەنى ئىمان، بۇ ئادەم قانداق بىر ئەمەل، ياخشى ئىشنى قىلىدۇ، قانچىلىك جىققان بولسا، شۇ ئادەم شۇنىڭغا قاراپ ئىمان زىيادە بولدى، بۇ ئادەمنىڭ ئىمانى زىيادە ئىكەن، كۆپكەن دېگەن گەپ بولىدۇ. ۋە ئىماننىڭكى نۇرىنىڭكى مانا ئايدىڭ بولۇشى ۋە ئۇنىڭكى يورۇق بولۇشى قەلبتە. يەنى ئىماننىڭ ئۆزى قانچىلىك ئەمەل قىلغانچە ئىمان نېمە بولىدۇ؟ كۈچلىنىپ، ئۇ چاغدا ئۆزى قەلبنىڭ ئۆزى تېخىمۇ نۇرغا ھالەتتە بولۇپ، بۇنىڭكى سەۋەبىدىن ھالال، ھارام، دۇرۇس، دۇرۇس ئاپتوماتىك ھالدا بىلىنىپ كېتىدۇ. يەنى شۇ ئېتىبارلا بۇ زىيادە بولدى دېگەنلىك بولىدۇ. چۈنكى بۇ ئىمان ئەمەل بىلەن نېمە بولىدۇ؟ بۇ ئىشلارنىڭ ئۆزى ئەمەل بىلەن زىيادە بولىدۇ. يەنى ئىماننىڭ ئۆزى تېخىمۇ قەلبىمىزگە نۇرلانسۇن، ئاپئاق بولسۇن دېسە، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئەمەلنى قانچىكى جىق قىلسا، مانا پەرز ئەمەل، ۋاجىپ ئەمەل، سۈننەت ئەمەل، مۇستەھەب، زىكىر، تەسبىھ، بىكار تۇرماي قىلىپ، مانا ھارام نەرسە كەلگەن ۋاقتىدا ئۇنىڭدا مەشكۇك، ھەتتاكى شۈبھە بار دېگەن ئاشۇنداق بىر نەرسىگە ئۆزى دىققەت قىلىپ ئاشۇنداق قىلغان ۋاقتىدا ئاندىن كېيىن بۇنىڭكى ئۆزى رەسمىي نۇر ئاپئاق ھالەتكە كىرىپ، ما نېمىدە قەلبىنى ئۆزى ئېچىۋاتىدۇ دەيدۇ. ئېچىۋاتقاندىن كېيىن بۇنىڭ بىلەن ئىمان نېمە بولدى دەيمىز، ئۇ زىيادە بولدى دېگەن گەپ مۇشۇ دەپتۇ. ۋە ئىمان ئۆزى مائاسى بىلەن نېمە بولىدۇ؟ ئەنە گۇناھ مەسىيەت ئىشى بىلەن كېمىيدۇ. بۇ شەي دېيىلىۋاتقان گەپ بۇ. ئىمان زىيادە بولدى، ناقىس بولدى دېگەن گەپنىڭ ئۆزى شۇ دەپتۇ. ۋە بىر ئادەمكى بادى ئەمەللەر ئىماننىڭكى قاتارىدىندۇر دېگەن ئادەمگە قارىتا، ئۇ چاغدا ئىمان زىيادە بولدى دېگەن نېمە دەپ قارايدۇ دەيدۇ. دېسە، ئۇ چاغدا ئۇ ئىماننىڭكى مانا زىيادەتنى ۋە نۇقساننى قوبۇل قىلىشى زاھىر گەپ. يەنى ئەمەلنىڭ ئۆزى ئىماندا دېگەندىكىن، ئۇ چاغدا ئىمان زىيادە بولدى، ناقىس بولدى دېگەن گەپ، ئا گەپ ئوچۇق ئاشكارا قوبۇل قىلغانلىقى دەيدۇ. يەنى ئىماننىڭكى ئىچىگە ئەمەل كىرىدۇ دېگەن گەپنىڭ ئۆزىدە ئىمان زىيادە بولىدۇ، ناقىس بولىدۇ دېگەن گەپ قوبۇل قىلىدۇ ئاللىماقاچان دەيدۇ. قانچىكى ئەمەل قىلغانچە، قىلغانچە زىيادە بولدى، كەم قىلغانچە كەمئىيدۇ دېگەن گەپ. مۇشۇ ۋاقىتتا دېيىلىپتۇ جەزمەن، ما مەسىلىنىڭ ئۆزى، مانا تائەتنىڭكى ئۆزىنىڭكى، ئىماننىڭكى بىر پارچىسى قىسمىنىڭكى مەسىلىسىنىڭكى پەرئىمۇ ئەمەسمۇ دېگەننىڭ ئۆزى ناھايىتى جىق تالاش-تارتىش. زادى ئىماننىڭ ئىچىدە بۇ تائەت ئىبادەتنىڭ ئۆزى، ئۇ بىر پارچىسىمۇ ئەمەسمۇ دېگەن گەپنى تا سەلەپنىڭ زامانىدا تالىشىۋاتقان بىر گەپ. بۇ نېمە تالىشىۋاتقان بىر گەپ دەيدۇ. بەزى دېدى، بەزى مۇھەققىق ئالىملار شۇنىكى ئۇنىمايمىز، جەزمەن تەستىقنىڭ ھەقىقىتى زىيادەت ۋە نۇقساننى قوبۇل قىلمايدۇ دېگەن گەپ ئۇنىمايمىز. بەزى مۇشۇنداق دەپتۇ. بەلكى ئۇمۇ نېمە قىلىپ تۇرىدۇ ئۇ چاغدا؟ بۇ تەستىقنىڭ ھەقىقىتىمۇ مانا قۇۋۋەت ۋە زەئپىدە ئوخشىمايدۇ دەيدۇ. يەنى تەستىق دېگەن بەك چىڭ، قاتتىق چىڭ، بەزى ئاجىز چىڭ، ئاجىز دېگەن مۇنداق ئوخشىمايدۇ دەيدۇ. شۇنىڭ بىلەنكى، مانا ئۈممەتنىڭكى شەخسىي كىشىلىرىنىڭكى تەستىقى ئەمەس، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى تەستىقى ئوخشىمايدۇ. يەنى پۈتۈن ئۈممەتنىڭ ھەممىنىڭكى تەستىقىنى ئالساق، سېلىشتۇرساق، مۇھەممەد ئەلەيھىسسالام تەستىقى نېمە قىلمايدۇ، ئۇ يەردە ئوخشىمايدۇ. نېمىشقا؟ پۈتۈن ئۈممەتنىڭ ھەممىسى تەستىقىنى، ئىمان نېمىسىنى ئالساقمۇ، مۇھەممەد ئەلەيھىسسالام تەستىقى نېمە ئۇ؟ ناھايىتى چىڭ. نېمە ئۇ؟ ناھايىتى نېمە ئۇ؟ ئۆزگەرمەيدۇ. ما ئۈممەتنىڭچۇ ئۇنىڭدىن سەل تۆۋەن. مۇشۇنداقچۇ بولىدۇ. مۇشۇ جەھەتتە دېدى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، نېمە دېدى؟ ۋەلاكىن لىيەتمەئىننە قەلبى دېدى. مانا ئاشۇ ئىبراھىم ئەلەيھىسسالام ئاشۇ دېگەن ۋاقىتتا نېمە دېگەن؟ ئىبراھىم ئەلەيھىسسالام ئاشۇ ھېلىقى، يا ئاللا، ماڭا ئاشۇ كەيپە تۇھيىل مەۋتە. ئۆلۈكنى قانداق تىرىلدۈرىلا؟ مەن ئىلچىنىڭ ئىشىنىمەن، لېكىن بۇنى قانداق تىرىلىمەن بىر كۆزۈم كۆرۈپ باقاي، دەپتۇ. دېدى. دېگەن ۋاقتىدا ئاللا تائالا نېمە دېدى؟ ئەۋەلەم تۇئمىن؟ سەن بۇنى ئىشەنمەمسەن؟ دېدى. ئىشەنمەمسەن دېگەندىن كېيىن نېمە دېدى ئىبراھىم ئەلەيھىسسالام؟ ۋاي ياق، يا ئاللا، بەلا، مەن ئۇنى ئىشىنىمەن. ئۇنىڭ گەپى يوق. لېكىن مەن بۇنىڭكى رەسمىي مېنىڭ قەلبىم ئارام ئالسۇن. رەسمىي ئېنىق-ئېنىق بۇنى ئۇقاي دېدىم، دېدى. مانا مۇشۇ گەپنى نېمە؟ يەنى بۇ ئىمان زىيادە بولىدۇ، كۈچلۈك بولىدۇ دېگەن گەپ. مۇستەھكەم بولىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. ۋە كېلىپ قالدى دەيدۇ ئەمدى. بۇ ئادەم يەنە ئىمانى زىيادە بولۇش، ئەمەلنىڭ ئۆزى كىرىش كىرمەسنىڭ ئۆزىدە ناھايىتى جىق گەپ بار. جىق گەپ بار. ۋە كېلىپ قالدى بۇ ئورۇندا يەنە بىر نېمە بەھس، يەنە بىر نېمە، دىققەت قىلىشقا تېگىشلىك ئىش شۇ كېلىپ قالدى. ئۇ قاۋۇ جەزمەن بەزى قەدەرىيلەر. قەدىرىيە دەيدىغان بىر پىرقە بار. قەدىرىيە دېگەن پىرقىنىڭ ئۆزى نېمە؟ ئۆزى قەدىرىيە دەپ ئالسىمۇ، ئۇنىڭ ئىسمى، ئۇ قەدەرنىڭكى بار ئىكەنلىكى ھەممىسى ئىنكار قىلىدۇ. ئۇ نېمە؟ ئاللا تائالا ھېچقانداق بىر نەرسىگە ياراتقان ئەمەس. نېمە؟ ياراتقان ئەمەس. ئۇ قىلىۋاتقان ئىشنىڭ ھەممىنى نېمە قىلدى؟ يەنى ھەممىنى ئەمەس. ئاللا تائالا ئىنسانلار قىلغان ئىشنىڭ ئۆزىنى، نېمە؟ ئاللا ياراتقان ئەمەس. ئۇنى ئىنسانلار ياراتتى. ئاللىماقاچان ئۇنى بىلىپ بەركەتكەن ئەمەس. ئۇنى ئاللا بىلمەيتتى. ئاش بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بىلىدۇ دەيدىغان ئازغۇن پىرقىلار. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ قەدىرىيە دەيمىز. مۇشۇ قەدىرىيەنىڭ ئۆزى بەزى قەدەر بېرىپتۇ. جەزمەن ئىمان ئۇ نېمىدۇر؟ ئۇ تونۇشتۇر. تونۇش دېگەن نېمە؟ كۆز ئارقىلىق مۇنداق كۆرۈپ قويسا تونۇش بولىدۇ. ئىمان دېگەن شۇ. قەلبىدە مۇنداق تونۇپ قويسىلا، ئىمان شۇ. دېدىم. مانا پۈتۈن ئۆلىمالىرىمىز بۇ قەدىرىيەنىڭكى، بۇ گېپىنىڭكى خاتا، بۇزۇق ئىكەنلىكىچۇ نېمە؟ ھەممىسى بىر ئىتتىپاق. بۇ ئىمان دېگەن نېمىسى؟ رەسمىي ئىچىدە كۆڭلىدە ئىشىنىپ، ئۇنى ئاشۇنداق تەستىق قىلىپ بىلىپ، رازى بولۇپ قىلمىسا، ئۇنى مۇنداق بىر تونۇپ قويۇپ، ھە، ھە، پالانى ئاخۇن ئىكەنغۇ ماۋۇ دەپ قويۇش ئۆزى ئىمان ئەمەس دەيدۇ. نېمە ئۇ؟ ئىمان دېگىلى ئۇن بولمايدۇ دەيدۇ. ئۇنىڭ بۇ گېپى نېمە؟ خاتا. نېمىشقا؟ چۈنكى ئەھلى كىتاب، يەنى خىرىستىيان بىلەن يەھۇدىيلار، بۇلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەرنى تونۇيتتى. قانداق قىلىپ تونۇيتتى؟ ھە، شۇ پەيغەمبەر شۇكەن ھە، دەپ ئۇنى تونۇيتتى. قانداقكى ئۇلار ئۆزىنىڭكى بالىلىرىنىچۇ تونۇغاندەك. مانا پەيغەمبەر، ئاللا تائالا قۇرئانى كەرىم شۇنداق دېگەن. ئۇلار سېنى، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام، ئۆزلىرىنىڭكى بالىلىرىنى تونۇغاندىنمۇ، تونۇغاندەك سېنى نېمە قىلىدۇ؟ ئۇنداق تونۇيدۇ. بەلكى ئۇنىڭدىنمۇ بەك نېمە قىلىدۇ؟ سېنى تونۇيدۇ دېگەن ئايەت بار. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ، ئەمدى مۇشۇنداق بولغاندىكىن، ئۇ چاغدا تونۇيتتى. ھەممە ئادەم بۇنىڭغا نېمە دەيتتى ئاندى؟ ئاشۇ ئەھلى كىتابنىڭ ئۆزى نېمە دەيتتى؟ ھەممە ئادەم بىر ئىتتىپاق، پۈتۈن ئالىملارنىڭ ئۆزى بۇلار كاپىر دەپ كەسكىن ھۆكۈم قىلغان. نېمىشقا؟ تەستىق يوق. تونۇپ قويۇشلار رەسمىي كۆڭلىدە رەسمىي ئىشىنىپ، بار ئىكەنلىكى جەزم قىلىپ، مىدىر-سىدىر قىلمايدىغان، مۇستەھكەم تۇرىدىغان، رەسمىي ئۇنى قوبۇل قىلىپ قىلغان ئىشچۇ ئۇ يەردە يوق. تونۇپ قويۇشلار ئۇچۇر بولمايدۇ. بۇنى كاپىر بولۇشنىڭ سەۋەبى بىلەن دېگەنچۇ گەپ بار. مۇشۇنداق بىر پىرقە ئۆتۈپتىكەن دۇنيادا. ۋە ئېنىڭ ئۈچۈنكى جەزمەن ئىككىنچى دېدىم. كاپىرلار ئىچىدە شۇنداق بىر كاپىر باركى، ھەقنىڭكى ھەق ئىكەنلىكىنى ناھايىتى كەسكىن بىلىدۇ دەيدۇ. ئەمدى ئۇنداق بولسا نېمە ئۈچۈن كاپىر بولىدۇ بۇ دېسە، ئۇنىڭكى ئىنكار قىلىشى پەقەت كاجلىق قىلىپ، پەقەت ئۆزىنى چوڭ تۇتۇۋېلىپ، شۇ ئايەتتە كاپىر بولغان گەپ. بولمىسا ئىسلام دىنىمىزنىڭ ھەق ئىكەنلىكىنى بىلىدۇ، ئەمما دۇنيادا بىز، مانا مۇشۇ كاپىرلار. قۇرئاننىڭ ئاللانىڭ سۆزى ئىكەنلىكىگە ئىشىنىدۇ. زادى ئىشىنىدۇ. ئاشۇنداق ھەق ئىكەنلىكىنى بىلىدۇ. لېكىن ئۇنىڭغا نېمە ئۈچۈن بولمايدۇ؟ تەتۈرلۈك قىلىپ، چىدىماي. يەنە بىرسى ئۆزىنى چوڭ تۇتۇپ، كۆردۈڭلارمۇ، مۇسۇلمان مۇنداق، بىزگە مۇنداق ئادەم دەپ كىبىرنىڭكى سەۋەبىدىن بولۇپ، بۇنىڭ ئۈچۈن ئېتىراپ قىلىنمايدۇ. بۇ تونۇيدۇ ھەقىقەتلىكىنى. ئۇنداق بولسا بۇنى مۆمىن دەيمىزمۇ؟ دېمەيمىز. دېدى ئاللا تائالا نېمە دېدى؟ ۋەجاھەدۇ بىھا ۋەستەيقەنەتھا ئەنفۇسۇھۇم دېدى. مەن تاندى بۇ كاپىرلار شۇ ئىسلام دىنىنىڭكى ھەق، قۇرئاننىڭ ھەق ئىكەنلىكىنى نېمە قىلدى؟ تاندى. ياق، ھەق ئەمەس دەۋالدى. ۋە لېكىن جەزم قىلغان ئىدى، ئۇنىڭغا ئۇلارنىڭكى نەپسى شۇ جەزم قىلغان ئىدى. ئۇلار نېمە قىلغانتى؟ ئۇلار تونۇپ، راست ھەق، ھەق بۇ، دەپ ئۇنىڭكى ھەق ئىكەنلىكىنى بىلگەن ئىدى دەيدۇ. بىلىپ تۇرۇقۇن ئۇلار تاندى، ياق، ئۇنداق ئەمەس دەپ، ئاشۇ كاجلىق قىلىپ، يا ئۆزى چوڭ تۇتۇپ، ئۆزى مەن، مەن كاتتا كىشى، بىر جىق بولۇۋالدۇق دەپ، مانا مۇشۇنداق قىلدى، نېمە قىلدى ئۇلار؟ مۇشۇنداق بولدى دېدى. ئانداق بولغاندىكىن ئاللا تائالا ئۇلارنىڭكى تونۇدى دېگەن گەپنىڭ ئۆزىنى بۇ نېمە دەپتۇ ئۇنى؟ كاپىر بولدى دەپتۇ. ئۇنى قاتارغا ئالماپتۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ قەدرىيەنىڭكى ئىماننىڭكى ئۆزى مانا تونۇشتىن ئىبارەت بولغان نەرسە دېگەن گەپنىڭ ئۆزى نېمىكەن؟ ئۇ مۆتىبەر ئەمەسكەن دەيدۇ ئەمدى. ئەمدى بىزنىڭكى ئۇيغۇر رايونلىرىمىزنىڭ ئىچىدە بۇنداق بىر پىرقىنىڭ ئۆزى ئۇ ئاڭلانمىغان بولۇشى مۇمكىن. يەنى بەزىلەرلىرىمىز ئاڭلىمىغان بولۇشىمىز، ئەھلى ئۆلىمالار بىلەن، مەسىلەن، ئارىلىشىپ ئۆتكەن بولساق يا ئازراق ئوقۇپ بىر مەزگىل ئوقۇغان بولساق بىلدۇق. لېكىن ئومۇمىي تەرەپنى بىلمەيمىز. بۇ، مۇشۇ ئەھلى ئىلمى دەۋاتقان، يەنى ئىلىم ئەھلى بولغان كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدا بولۇۋاتقان گەپ. مۇشۇ شۇ. بولمىسا، بىز ئەسلى بىزنىڭكى رايونلىرىمىزدا ئۇ بەدمەزھەپنىڭكى، پىرقىنىڭكى ئۆزى ھېچقانداق بىر بۇسى ۋە كىرىپ قالسىمۇ ئاز بار. مۇشۇنداق كىرمەي ناھايىتى ئوبدان تۇرغان بىر ھالەت ناھايىتى ياخشى ئىدى. بولمىسا ھازىر كېلىپ باققىلى مۇشۇ يەرگە. ھەر بىر دۆلەتنىڭ ئۆزى دەۋاتقان ئاتالمىش دۆلەتنىڭ ئۆزىدە نەچچە، نەچچە ئېتىقادىدا پىرقىلار بار-دە بۇلار. بىزنىڭكىچۇ ھەممىمىز ئەھلى سۈننە ۋەل جامائە. شۇنىڭدەك بۇنىڭكى مەزھەپ ئېتىبارى بىلەن ئىمام ئەزەم مەزھىپى. مانداق ئەمدى. مۇنداق بىر نېمىلىك بار بىزگە، ئاللا تائالانىڭ بىزگە بەرگەن بىر نېمىتى بار. مانا مۇشۇنداق تۇرغۇن نېمە ئۈچۈن مۇشۇنداق ئىشلارنىڭ ئۆزىدە ھەم ئۇنىڭ ئۈستىگە بىزنى مۇشۇ ئەتراپتا قىستاپ كىرىپ، ئەمەلىيەتتە ئادەم بولۇش سەۋەبىمىزدىن مۇشۇنداق قىلىۋاتقان زۇلۇمنى كۆرۈپ ئۇقۇپ تۇرۇپ، نېمە ئۈچۈن بىرلىك بولالمايدىغان گەپ؟ نېمە ئۈچۈن بولالمايدىغان گەپ؟ يەنى دېمەك، ئۇ بىزنىڭكى كۆپىنچىمىز نېمە پالەچ؟ نېمە پالەچ؟ يا ئۇنىڭكى دىن، يا مىللەت، ۋەتەن دېگەن خاتا، يالغان. ئۇ ساختىكار، شۇڭ قىلىدۇ. ئەمدى ئەمدى لازىم دەيدۇ ئىمام تەپتازانى. مانا ئەھكامنى تونۇش بىلەن، ئەھكامنىڭكى رەسمىي ئۇنى جەزم قىلىش بىلەن ھەق ئىكەنلىككە ۋە ئۇنى تەستىق قىلىش ۋە ئۇنى ئېتىقاد قىلىش ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىنى رەسمىي پەرق ئېتىش كېرەك. نېمە ئۇ تونۇپ قويدى، ھەق ئىكەن دېگەن تونۇيدىكەن دېگەن گەپ بىلەن رەسمىي ئانىڭكى راست ئىكەن ئىشەندى، ئۇنى ئېتىقاد قىلدى، بىلدى، ئۇنى قوبۇل قىلدى دېگەن گەپنىڭ ئوتتۇرىسىدا نېمە بار؟ جەزمەن پەرق بار. نېمە بار پەرق بار؟ ھازىر مەن مۇسۇلمان دەۋاتقانلارنىڭ كۆپىنچىسىنىڭكى زادى مۇشۇ ئىسلام دىنىنىڭ ھەق ئىكەنلىكىگە، شۇنداق قۇرئانى كەرىم راست ئىكەنلىكىنى ئۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئۇنى تونۇيدۇ. ئۇنى شۇ بىلىدۇ. بىلىپ تۇرۇپ ئۇلىچۇ ئۇنداق نېمە قىلمايدۇ ئەمدى، ئۇنىڭ دىنىي نېمە ئېتىقادى مۇستەھكەم ئەمەس. نېمىشقا؟ ئىككىنچىسى ئىمان، ئىككىنچىسى قاۋۇ ئېتىقاد، تەستىق، ئىمان. بىرىنچىسى نېمە ئۇ؟ بىرىنچىسىنىڭكى ئۆزىنىڭكى نېمە ئەمەس، ئىمان ئەمەس ئىكەنلىكىنى بىلىش ئۈچۈن جەزمەن بۇنىڭ ئوتتۇرىسىدا پەرق ئېتىش كېرەك. مۇنداق ئاڭلاپ قويۇپ، تونۇپ قويۇش بىلەن بولمايدۇ، دەيدۇ. ئەمدى يەنە بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى بەزى كىتابلىرىمىزدا شۇنداق بىر گەپ بار دەيدۇ. جەزمەن تەستىق دېگەن ئۇ نېمىدۇر؟ ئۇ ئىبارەتتۇر قەلبنىڭ ئۆزىنى، مانا ئاشۇ خەۋەر بەرگۈچى ئادەمنىڭ خەۋىرىدىن، خەۋىرىنىڭ ئۆزىدىن ئاشۇ بىلگەن نەرسە قەلبنىڭ ئۆزى چىگىشلىك. يەنى نېمە تەستىق دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى خەۋەر بەرگەن، مەسىلەن، قۇرئانى كەرىم پەيغەمبەر خەۋەر بەردىغۇ. ئاشۇ بەرگەن نەرسىگە ئۆزىگە قەلبىدىن ئاپىرىپ ئاشۇنى چىگىش. يەنى ئاشۇنداق دەپ مۇنداق چىگىپ قويۇشنىڭ ئۆزى نېمە؟ ئىمان دەپتۇ. بۇ ئەمر بىر كەسپىي. كەسپىي بىر ئىش. كى سابىت بولىدۇ مۇسەددىقنىڭكى ئۆزى ئىختىيارى بىلەن. يەنى تەستىق قىلغان ئادەم ئۆزى مەجبۇر ئەمەس، ئۆزى ئىختىيارى بىلەن شۇ بولىدۇ. شۇ جەھەتتىن ساۋاب بېرىلىدۇ ئۇ ئادەمگە دەپ مۇنداق دېيىلىدۇ. ئۇ مەجبۇرچى ئەمەس ئىمان نېمە قىلىش. ئۆزىنىڭكى ئىختىيارى بىلەن خەۋەر بەرگەن ئادەمنىڭ خەۋىرىگە ئۇ دەلىل، ئەقلى ۋە ھاكازا بىر نەرسىنى ئىشلىتىپ، مانا ئۆزى ئاپتوماتىك ھالەتتە نېمە قىلغان ئۇنى، ئۇ ئۇنىڭغا تەپەككۇر قىلىپ مۇشۇنداق قىلغان كەسپىي بولىدۇ دەيدۇ. كەسپىي بولغان بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئىمان ئېيتتى ما ئادەم دەپ، ئاللا تائالانىڭ بۇنىڭغا قالغان مۇكاپاتى ساۋابى بولىدۇ دەپتۇ. قىلىنىدۇ دەيدۇ. ئىبادەتنىڭكى باش قىسمىنىڭكى ئۆزىنى مەرىپەتنىڭكى خىلاپىچۇ قىلىدۇ. تونۇشنىڭ خىلاپى بولغان نېمە؟ ئېتىقاد. نېمە؟ ئىزئان. رەسمىي يۈزىنىڭ قەلبىنىڭ ئىچىدە ئىشىنىپ، ئۇنى قوبۇل قىلىش. مانا بۇنىچۇ بۇ. چۈنكى بۇ مەرىپەت دېگەن بەزى ۋاقىت ئۆزىدە كەسىپسىز نېمە بولغان گەپ، ھاسىل بولۇپ قالغان گەپ. كىم پەرى دېگەن، بۇ ئادەم رەسمىي بىر تونۇپ باقاي دېمىسىمۇ، شۇنداق قىلىپ، شۇنداق قىلىپ، پىتى-پىتى بىر نەرسە بولۇپ قالىدۇ يەنى. بۇ دەيدۇ. نېمە ئوخشاشكى، ۋەقە بولىدۇ، ئۇ ئادەمنىڭ كۆزى بىر جىسىمغا. ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزىگە، ھە، ما دېگەن تامكەن، ما دېگەن نېمىكەن، تۈمىكەن، تاشكەن دەپ تونۇيدۇ دەيدۇ. شۇ تونۇپ قويدى بولدى دەيدۇ. ئەمما ئىچى ئۇنداق يوق. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ھېلىقى تەستىق مەرىپەت بىلەن بۇ تەستىقنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسى، ئىمان ئوتتۇرىسى مۇنداق پەرق ئېتىش كېرەك. ئانىڭدا مەرىپەتنىڭ ئۆزىدە ئۇ ئىختىيار يوق. يەنى مۇنداق قىلىپ قويغان بىر نەرسە. ئىمان ئۆزىدە مۇشۇنداق ئويلاپ، تەپەككۇر قىلىپ، تەسەۋۋۇر قىلغان بۇ كەسىپ بولىدۇ. كەسىپ بولغاندىن كېيىن ئاللانىڭكى مانا جازا مۇكاپاتى بۇ ھەرىكەتكە مۇنداق كەسىپ قىلغان بولىدۇ. بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا پەرق ئېتىش كېرەك دەپتۇ. مانا بۇ گەپنى بەزى مۇھەققىق ئالىملار مۇشتاقچۇ دېگەن گەپ دەيدۇ. شۇنىڭكى جەزمەن تەستىق، ئۇ تەستىق نېمە دېگەن گەپ؟ شۇكى نىسبەت بېرىلگەن ئۆزۈڭ ئىختىيار بىلەن سىدىققا، نېمىنى سىدىقنى مۇخبىرغا. خەۋەر بەرگەن ئادەمگە. ھەم تەستىق دېگەن نېمە دېگەن گەپ؟ تەستىق قىلدىم دېگەن گەپنىڭ ئۆزى، مەن مۇشۇ خەۋەرنى بەرگەن ئادەمگە ئۇ ئادەم راستكەن، راستچىلكەن دەپ ئۇ ئادەمنىڭ ئۆزىگە راستچىللىقنى نىسبەت بېرىش شۇ. ھە، راستچىل ئادەمكەن دېيىش شۇ نېمە ئۇ؟ مانا بۇ بولىدۇ دەيدۇ، تەستىق دېگەن گەپ. ھەتتا ئەگەر بۇ ئىشنىڭ ئۆزى سېنىڭكى قەلبىڭدە ئىختىيارسىز بولۇپ كەپتۇ. رەسمىي ئىش مۇشۇنداق بولۇپ كەپتۇ. بولمايدۇ، ئۇ تەستىق بولمايدۇ دەپتۇ. ۋە ئەگەر چەندىكى ئۇ مەرىپەت بولسىمۇ، تونۇش بولسىمۇ شۇ. شۇ تەستىق بىلەن، ئىمان بىلەن مەرىپەتنىڭ ئوتتۇرىسى پەرقى شۇ. مەرىپەت پەقەت ھېسسىي سەزگۈر ئەزا بىلەن بارلىققا كېلىدىغان ئىلىم. مەسىلەن، كۆزىمىز كۆردۇق، قۇلىقىمىز ئاڭلىدۇق، تۇتتۇق ماڭ. ئەمما ئىلىم دېگەن نېمە؟ ئۇ مەنىۋى بىر نەرسە. ئۇ نېمە مەنىۋى بىر نەرسە بولغاندىن كېيىن، بىز ئۇ بەش سەزگۈ ئەزالىرىمىز ئارقىلىق بۇ كاللىمىز يوللاپ بەرگەندىن كېيىن، بۇنى ئاندىن كېيىن بۇنى نېمە ئانالىز قىلىپ، مۇشۇنداق تەكشۈرۈپ، تەتقىق قىلىپ، بۇنى سېلىشتۇرۇپ، ئاندىن قىلغان نەرسە ئاندىن كېيىن بۇ ئىلىم بولىدۇ. نېمە ئۇ ئىلىم بولىدۇ؟ شۇڭا كۆزگە كەلگەن نەرسىنى كۆرۈپ، مۇنداق نېمە قىلغان نەرسە قىلالمايدۇ دەيدۇ. بۇ مۈشكۈل. نېمىشقا؟ چۈنكى تەستىق دېگەن ئىلىمنىڭ قىسىملىرى دەيدۇ. ما ئادەمغۇ مۇشۇنداق دەپتۇ مۇھەققىق، لېكىن ما ئادەم مۇنداق دەپ قالساق، بۇ بىر چاتاق چىقىدۇ دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى تەستىقنىڭ ئۆزى بۇ ھېلىقى نېمە ئەمەس، ئۇ تەستىقنىڭ ئۆزىنى مۇشۇ ئىلىمنىڭكى بىر پارچىسى قىلدى. نېمە ئىلىم بار؟ بىر پارچە قىلغان ئىلىم دېگەن نېمە گەپ؟ يەنى ئۇ ئادەم رەسمىي بىلىپ چۈشۈپ، ئۇقۇپ تۇرۇپ، ئۇنى شۇ ئاشتاق قارىدى دېگەن گەپ بولىدۇ. بۇ ئىلىم دېگەن كەيپىياتى نەپسىنى قاتارىدىن. مەرىپەت دېگەن تاشقى كۆزىمىز، ئەزالىرىمىزنىڭ ھەققىدە ئىشى. ئەمما ئىلىم دېگەن ئىنساننىڭكى روھىيىتىگە مەنسۇپ بولغان نېمە ئىشلارنىڭكى قاتارىدىن. بۇ نېمە ئەمەس ئۇ؟ ئەپئال ئىختىيارىچۇ ئەمەس. نېمە ئۈچۈن؟ چۈنكى بىز قاچانكى بىر، مانا ئىككى شەينىڭ ئوتتۇرىدىكى بىر نىسبەتنى تەسەۋۋۇر قىلساق ۋە شەك قىلساق، بۇ ئۇنىڭ ئۈچۈن جەزمەن بۇ ئىسپاتمۇ ياكى نەپىمۇ دەپ شەك قىلىپ قالساق، ئاندىن كېيىن ئۇنىڭغا ھۆججەتنىڭ سابىت ئىكەنلىكىنى تۇرغۇزسا، ئاندىن كېيىن بىز ئۈچۈن ئۇ بىر نەرسە ھاسىل بولسا، ئۇ نېمە بولىدۇ؟ ئاندىن شۇ نىسبەتنىڭ ئۆزىنى رەسمىي قوبۇل قىلىپ، ئۇنىڭغا جەزم قىلغانلىق شۇ بولىدۇ. مۇنداق ئويلاپ بېقىڭ. بۇ تەستىقنىڭ مەنىسى ۋە ھۆكۈم. ھۆكۈمنىڭ مەنىسى ئىسپات ۋە ئىقانىڭ مەنىسى. بۇ شۇ دەيدۇ. شۇنداق. كەيپىيات، شۇ كەيپىياتنىڭ ھاسىل قىلىش بولىدۇ، ئىختىيار قىلىپ بولىدۇ، ئەسبابنى نېمە قىلىشتا، ئۇ چاغدا ئىشلىتىشتە. مانا، ئاشۇ ھېلى كەيپىيات دېگەن گەپ ئەمدى، مەنىۋى روھ بىلىشى ئەمەسمۇ؟ شۇ نەرسىلەرنىڭ ئۆزى تاشقىرىدىكى مۇشۇ سەزگۈ ئەزا بولغان بەش ئەزانىڭ ئۆزىنى ئىشلىتىشنىڭكى ۋۇجۇدقا كېلىشى بىلەن بۇنىڭ بىلەن نېمە بولىدۇ؟ ئۇ ۋۇجۇدقا شۇ كېلىدۇ. ۋە تەپەككۇر ۋە مانى بولغان ئورۇنلارنى ئاشۇنداق تەپەككۇر قىلىشنى ئىشلىتىش. ئۇنىڭ مانى بولغان، ما نەرسە ئەۋاتىمىز، ئا نەرسە ئەۋاتىمىز دېيىش ئارقىلىق ئاندىن كەلگەن ۋاقتىمىز، ئاندىن كېلسە بۇ ھالەتكە، يەنى روھىي، مەنىۋى بولغان كەيپىياتتىن ئىبارەت بولغان بۇ ئىلىم شۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ھاسىل بولىدۇ يەنى. بۇنداق ئويلايمىز كۆزىمىز كۆرۈپ. بۇ دەيدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش ئەمدى. ئەمدى بۇ گەپ بىلەن ۋاقىئ بولدى تەكلىپ ئىمانغا. ئىمان ئېيت دېگەن تەكلىپنىڭكى كېلىشى شۇ دەيدۇ. نېمە؟ ئىمان ئېيت دېگەن گەپنىڭ ئۆزىدە بىر نېمە بار؟ ئۇنىڭدا كەسىپ بار، ئۇنىڭدا ئىختىيار بار، ئۇ ئىختىيارنىڭ ئۆزى ئۇ مەنىۋى بىر نەرسە. ئۇنى ئاندىن كېيىن مانا قىل ئىمان ئېيتىدىغان گەپ، ئاندىن تەپەككۇر ئىزدىنىپ، كەسىپ قىلىپ، مۇشۇنداق قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن ھە دەپ ئۇ چاغدا بىلىپ رەسمىي ئىشنى مۇشۇنداق قىل دەيدۇ. بۇ نېمە ئۇ؟ تەكلىپ مۇشۇ يەرگە كېلىدىغان گەپ. تەكلىپچۇ مۇشۇ يەرگە كېلىدۇ. شۇڭا نېمە دەيدۇ ئاللا تائالا؟ يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئامىنۇ. يا ئەييۇھەنناسۇتتەقۇ دەپ مۇشۇ گەپنى دېيىشكۈچى شۇ. گوياكى مۇشۇ ۋەل مۇراد بىكەۋنى كەسبەن ۋە ئىختىيارەن. مەن گوياكى ما ئادەمنىڭ بۇ گېپى ئىماننىڭكى كەسپىي ۋە ئىختىيارىي بولۇشنىڭكى نېمىسى ئىكەن، ئۇ بىر سەۋەبى مۇشۇ دەيدۇ ئەمدى. ۋە كىپايە قىلمايدۇ مەرىپە ئۇ چاغنىڭ. ھە، تونۇپ قويدۇم دېگەن ئىش ھېساب ئەمەس. چۈنكى ئۇ مەرىپە بۇنىڭسىزمۇ بولىدۇ. ئۇنچىۋالا ئويلاپ كېتىپ، مۇنداق ئىچكى چاشقىنىدا دىققەت قىلىپ قىلمىسىمۇ، ھە، كۆزىنى مۇنداق تونۇپ قويسا، ئاقكا، قارىكا، ئېگىزكا مۇنداق رەڭ ئىكەن دەپ قويسا، بۇنىڭ ھاسىل بولىدۇ. ئەمما نېمە، ئىمان تەستىقنىڭ ئۆزى ئۇنداقچۇ كەلمەيدۇ. ئۇنى رەسمىي ئويلىنىپ، بەش يۈز ھازارنى ئۇنى ئىشقا سېلىپ، تەتقىق قىلىپ، ئۇنى تەكشۈرۈپ، ئۇنى ئانالىز قىلىپ، ئۇنى بىر-بىرسىگە نېمە قىلىپ سېلىشتۇرۇش ئارقىلىق ئاندىكى جاپا تارتىش، شۇ ئەقلىي ئەمگەك دەيمىز يەنە. ئەقلىي ئەمگەك دېگەن گەپ، جىسمانىي ئەمگەك ۋە ئەقلىي ئەمگەك دەيدۇ. جىسمانىي ئەمگەك دېگەن گەپ، جىسمىمىز مۇشۇنداق مېڭىپ يۈرۈپ، مۇشۇنداق قىلغاندەك، ئەقىلنىڭمۇ شۇنداق قىلىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ مەرىپە ئۇنداق ئەمەس. ئۇنداق ئىككىسى ئوتتۇرىدا نېمە بار؟ پەرق بار. ئۇ قەدرىنىڭكى، ئىماننىڭ ئۆزىنى مۇنداق تونۇپ قويۇشنىڭ ئۆزىمۇ، بۇ نېمە بولىدۇ ئۇ؟ بۇ ئىمان بولىدۇ دېگەن گېپنىڭ ئۆزى نېمە؟ ئۇ خاتا دەيدۇ. ئەمدى ئۇنداق بولسا، ئۇ مەرىپىنىڭ ھېچقانداق ۋاقىت ئۆزىدە ئۇ يەنە كەسىپكە مۇنداق بىر ئالاقىسى يوقمۇ دېسە، ياق، بار. نەئەم، بار دەيدۇ. لازىم كېلىش شۇكى بولغان مەرىپەتى يەقىنى مۇكتەسىبە. ئىختىيار بىلەن كەسىپ قىلغان يەقىنىي بولغان تونۇشنىڭ ئۆزى تەستىق بولۇشى مۇمكىن. تەستىق بولىدۇ. يوق، ھېچقانداق چاتاق، مەن ئاشۇنىڭ بىلەن ھېچقانداق ئۇچان بۇنداق چاتاق. نېمىشقا؟ چۈنكى ئۇ مۇشۇ ۋاقىت ئۆزىدە مەناكى ئۇنىڭدا پارسىي تىل بىلەن كەرىۋدەم دېگەن ما گەپ بىلەن يەنە دېيىلىدىغان گەپنىڭ ئۆزى ۋۇجۇدقا كەلدى دەيدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە. ئەمەس، ئىمان تەستىق بۇنىڭدىن باشقىچە ئەمەس. ئۇنداق بولغاندىكىن تەرىپىنىڭ ئۆزىنى بەزى بىر چۈشەندۈرۈش بار. ئۇ رەسمىي كەسىپ قىلىش، ئىختىيارىي قىلىش ئارقىلىق بىر تونۇپ باقاي بىز قانداق دەپ، مۇشۇنداق قىلىپ باققان ۋاقىتتا ئۆزى چاغدا بولىدۇ. بۇ چاغنىڭ ئۆزىدە يەنە ئاشۇ يەنە ئىماننىڭ تەستىق قىلىش ئۆزى شۇ. ئۇ مەرىپىنىڭ ئۆزىدە تەستىق بولمايدىغان، ئىختىيار بولمايدىغان ئىشچۇ، يوقچۇ ئەمەس. نېمە ئۇ؟ ئۇ بار، كەسپىيچۇ بار دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ مەرىپىدىكى كاپىر مۇئانىد. ئۆزى كاج، شۇ ئىلمىي ھەقىقەت تۇرسىمۇ ئۇنى ئۇنىماي كاج قىلىپ تۇرۇۋېلىش، ئۆزى چوڭ تۇتۇۋېلىپ قالغان كاپىرلار ئۈچۈن بۇنىڭكى ھاسىل بولۇشى نېمە؟ مەمنۇ. ھەرگىز نېمە ئۇ بولمايدۇ، تونۇش بولمايدۇ دەيدۇ. ئۇ كاپىر تونۇمايدۇ دەيدۇ. ئەمدى خوش، ۋاي، بۇ بارغۇ ئەمىسە مۇشۇنداق تونۇپ كېتىدىغۇ ئەمىسە ئۇنداق بولسا، بۇ بولمايدۇ دەيسىز. ھەر كاپىر بەك تونۇپ بىلىپ كېتىدۇ ئەمەسمۇ، تونۇپ كېتىدۇ ئەمەسمۇ دېسە، ھە، ماقۇل. ئۇلارنىڭكى ئاشۇ مەرىپەتنىڭ ھاسىل بولدى دەپنى دەيلى. ئۇلارنىڭكى كاپىر بولۇشى ئۇ ئەمەس. نېمە بىلەن كاپىر بولغانلىق ئۇلار؟ ئۇلارنىڭكى تىل بىلەن ئىنكار قىلغانلىق. تىل بىلەن نېمە قىلىدۇ؟ ئاشۇنداق تونۇسى ياق، ئۇ دىن ئەمەس ئۇ، خاتا. ئاشۇنداق دېگەنلىك سەۋەبىدىن دەيدۇ. ئۇلارنىڭكى ئاشۇ ئىناد. ئۇلارنىڭكى كاجلىق، جاھىللىق قىلىپ، قەتئىي ئاشۇ ئۈستى خاتانىڭ ئۈستىدە تۇرۇۋېلىشتىن ئىبارەت بولغان شۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇلار ئۆزىنى چوڭ تۇتۇۋېلىش سەۋەبىدىن بولغان ئىش شۇ دەيدۇ، كاپىر بولۇش. بۇ تەكزىپ بىلەن ئىنكارنىڭ نېمىسى ئۇ؟ بەلگىسى. مانا بىر ئادەم ھەق كەلگەن تۇرۇپ، ئۇنىڭغا جاھىللىق قىلىپ، ئۇنىماي كاجلىق، ياق، ئاشتاق دېسە، ياكى ما نەرسە كېرەك ئۆزى مانداق دېسە، ياقا، مەن دېگەن مانداق ئادەم دەپ ئۆزىنى چوڭ تۇتۇپ، ئاشۇ، مەن ئۇنى ئۇنامتىم، ئۇنىڭ گېپىگە دەپ، مەن مۇشتاق قىلغان بولسا، بۇنىڭكى ئۆزىنى ئىسلام دىنىمىزدا نېمە دېدى بۇنى؟ شۇ ئىسلام دىنىمىزنىڭ ئوتتۇرىغا قويغان تەلىماتنى يالغانچىغا چىقىرىش، ئۇنىڭكى شۇنداق ئىكەنلىكى ئىنكار قىلىشنىڭ بەلگىسى قىلدى. نېمىسى قىلدى؟ پەرق قىلدى، يالغان دېگەنكىن. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭ بىلەن ئۇ نېمە بولىدۇ؟ ئۇنىڭ كاپىر بولۇپ كېتىش. ئا تەرەپتىن دەيدۇ. ھەرگىز ئۇ مەرىپە بولۇپ، ئۇ چاغدا ئۇ تەستىق بولماي، ئۇ گەپ ئەمەس دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.